بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، نویں ولاگ دے نال ڄام حنیف حاضر ہے۔ تاں ایݙو ݙیہدے پئے ہوسو کون ہن، سنڄاݨدے وے تاں کمنٹ کرو۔ تے سنگر ارشاد شہزاد لشاری صاحب، تاں انہاں دی جاہ تے ویندے پئے ہیں، بابر صاحب ٻیٹھے، ولاگ دا سٹارٹنگ اتھاؤں کریندے پئے ہیں۔ تے انشاءاللہ انجوائے کرو۔ جیڑھے دوست نویں ہن، چینل سبسکرائب کرو، لائک کرو۔ تے ڄلدے پئے ہیں انہاں دی جاہ تے، تاں اتھوں دا ماحول تہاکوں ݙکھیندے ہیں، ہک نواں ولاگ تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ جلدی جلدی تساں سبسکرائب کر گھنو تے کریندے پئے ہیں سٹارٹ۔ مل گھنو۔ السلام علیکم۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ بیٹھو۔ آ ونڄو سائیں، ولاگ سٹارٹ ہی وے۔ السلام علیکم بھیا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بیٹھو۔ السلام علیکم۔ کیا حال ہے بھیا؟ ٹھیک ہو؟ بیٹھو۔ اذان the time, نماز the time تھی ڳئے سائیں، تے میں کریندا پیاں بند، حالی تساں ویٹ کرو تھوڑا۔ نماز تاں نہیں پڑھی وے؟ ہاں سائیں، نماز ارشاد صاحب۔ ویسے پڑھی، احترام تاں کیتی ودے سے۔ اچھا دوستو، سنگر فیاض لشاری صاحب، انہاں دے بھائی، تاں ایویں چھوٹی جئی محفل، تہاکوں مزہ آوݨ والا ہے۔ تے اساں سٹارٹ کریندے پئے ہیں محفل کوں، تے تساں ایویں انجوائے کرݨے، ساݙے نال نال رہ ونڄݨے۔ لائک سبسکرائب تساں بھلݨا کائنی۔ سݨویندو سائیں؟ سٹارٹ کریندے پئے۔ سٹارٹ کریندے ہیں، موٹر سائیکل والی کار۔ تے ماشاءاللہ پروگرام شروع تھیندا پئے، تے تساں ݙیکھو، ہݨ انجوائے کرو۔ آواز دی چس چوا۔ ہاں، بالکل۔ واہ، واہ، واہ۔ ہائے، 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 ہائے۔ کمال۔ کیا بات ہے۔ وپاری ہیں واہ، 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 واہ۔ بھوئیں دے بھا وسی وچ۔ کمال سائیں۔ ہاں۔ قربان یا ویچ نہ سود اتے۔ تیں کافر کول نبی۔ تیکوں ظلم دا ذائقہ بھا تاں ڳئی، تیں ظلم دے مہرے وی ویچن۔ واہ۔ تیں اشتر جگیرے جال گھتن۔ واہ۔ تیں جگر توں کڈھ کے جی ویچن۔ سلامت رہو، سلامت رہو، سلامت رہو۔ کہیں رنج تھی مال نکھیڑ چھوڑی، کہیں نہیں حال پچھا، کیوں روندے رڑدے وین۔ واہ، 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 زبردست۔ کہیں اجڑے آکھے اجڑ ونڄ، اوندی آکھ اجڑدے ویندوں۔ واہ، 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 واہ۔ ݙینہہ نبھݨن طارق نہ نبھݨن۔ واہ۔ اساں آپ نبھڑدے۔ ہائے، ہائے، ہائے۔ زبردست، زبردست۔